اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ بنگیج گون اللہ ءِ مہروان و بخشوکیں ناما۔ السلام علیکم و رحمت اللہ و برکاتہ۔ پرمہریں دروت و دراباتاں پیش کنیں پہ شما عزیزیں گندوک و سیل کنوکے کہ وتی بلوچی پروگراما ہمے دم و کترا گندت و چارت۔ امیت کہ ہر جاہ استت دراہ و سلامت و سربرز و سوبین بیت۔ بہ اے آپ و ہوائے تہا کہ و اے حالت کہ مروچی ہست و اے جاور کہ نشتگت، مدام دراہ و سلامت بیت و شمئے دراہی سلامتی مدام مئے لوٹگ و واہگ بوتہ۔ مروچی پہ دوارگ بلوچی پروگرام تہا و شما بارے زانت کہ مروچی کجام دیوان دیما بران و بہ چی بارا دیوان دیما روت و پہ شما پروگرام برے برے بیت۔ بے پریام و دیوان تہا وتیا بے ہوائے کچٹی باروا داران دیوانا و امیت کہ تا دیوان گڈسرا دیوانا گندوک و سیل کنوک بیت۔ مروچی بے دیوان تہا اے باروا ہبر داتگ بیت کہ ہوائے باروا و چارگرد کہ ما ہئی تہا زندگی کنن، ہئی پاک ساتن باروا۔ ہوائے باروا پیسرا گوشیں کہ اے باز جوانین ہبرے است کہ اے آپ ہوائے کہ ما کار گران و نپس کشان و ساہ کشان شہ اے کار گران، باز جوان انت کہ ایشی باروا ہیالداری کناں و دلگوشی کناں۔ پیسرا بے بارا گوشی کہ بے ہوائے پاک ساتن یا بے چارگرد کچٹی ءَ کہ مارا سوگہ بوتہ کہ شہ پاک ساتن، پہ ما شما گوشتہ شہ دینا کہ شما وتی چارگرد و وتی ہوائے باروا دلگوشی کنیت۔ و اسلام پاکیں دین پہ ما شما بازیں سوگہ داریت۔ ہر انسان ہر زندگی ءِ حالت و جاورا یک سوگہ کرتگی۔ پہ ہر حالتا یک سوگہ داریت و ما شمارا سوگہ کرتگ کہ شما وتی زندگی تہا کجام کارانا کنیت و چوشیں کار دیما گریت۔ اگہ ایشانی باروا دلگوشی بیت، مئے زندگی یک براداریں زندگی بیت و مئے زندگی تہا ہچ کمی نہ کئیت و ما مدام وتی زندگی تہا وشحال بین و مدام سوبین بین۔ وتی دراہی و سلامتی و سربرزی باروا دلگوشی کنن و مئے شمئے دراہی ہمے چارگرد و ہمے ہوائے کہ ما شما بتے زندگی کنن، باز باز پہ ما شما کٹوک انت۔ اسلام بہ ایشی باروا سوگہ کرتگ کہ شما وتی ایمان ءَ اگہ لوٹے کامل کنیت و شمئے ایمان سرجم و کامل پورہ بیت، گڑان بے نظافت ءِ باروا باز باز دلگوشی کنیت۔ ما شمارا ہنکہ سوگہ کرتہ کہ تا وہدے کہ اگر وتی چارگرد ءِ باروا دلگوشی مہ کنن، وتی نظافت ءِ باروا دلگوشی داشتگ مہ بیان، مئے و شمئے ایمان گوشی کامل نہ بیت۔ و اگہ گوشی تو وتی ایمان ءَ لوٹے کامل کنیت، گہتر ہمیش انت کہ پہ وتی چارگرد ءِ باروا باز باز گوشی دلگوشی کنیت و پہ ہوا ءِ باروا کہ حق ءَ چٹ مہ بیت و آلودگ مہ بیت۔ دیستن و ہنچوش ہیال بوت کہ اسلام چوشیں جوانیں راہانا ما و شمارا گوشتہ و سوگہ کرتگی۔ پہ بارا بازیں ہبرے است۔ بازیں ہبرے است اگہ بے باروا گوشتگ بیت کہ ما شمارا چے سوگہ کرتگی، باز ہبر است۔ اے چارگرد کہ ما شما زندگ گوازینن بتے، اے ہلک و شہر و میتگے، اے مئے شمئے لوگ انت۔ ما شمئے گس انت۔ ہما وڑ کہ ما شما وتی گسا پاک ساتن و نہ وت بتے کچٹی درین و گسا وتی کچٹ کن، نہ وتی زاگان کلن اولادان و وتی چکان کہ گسا گار کنت و کچٹ کنن۔ گڑان اے ہلک، اے شہر، اے میتگ، اے دوار کہ ما بتے زندگی کنن، ایشان چو ہمے گسا انت و ما اشی باروا باز دلگوشی کنن۔ نہ تہنا وتی گسانا، وتی شہرا، وتی ہلکا، وتی ہند و جاہے کہ اودا زندگی کنن، زندگ گوازینن، آئی پاکی باروا دلگوشی کنن۔ ہر چوشیں چیزے کہ ورن، ہر از بہ سڑک ءِ سرا، بہ کوچہ ءِ تہا، بہ شہر ءِ تہا دور مہ دئین۔ اگر انچوشیں حالتے دیستن، ما شہ آ چیزا دیمگیری کنن و آ مردما اگر انچوشیں کارے کو، آئرا سرپد کنن کہ دوست، رفیق، سنگت، عزیز، نی اے کار تئی بدیں کارے و ردیں کارے است۔ پہ واسطہ کہ تو وتی ہمے چیزے کہ وارتہ، آئی ہما مانوکا یا آئی ہما پوستا و پوشے کہ یک جوانیں جاہے دور دئے، پہ آئی جوانیں جاہ درچین بوتگ و پہ ما شما جوڑ بوتگ۔ شہ شہرداری ءِ نیمگا و شہ شہروالی ءِ مردمانی نیمگا و ذمہ دار نیمگا پیشی واسطہ باز دلگوشی بوتہ۔ اے ما است کہ ای وتی چارگردا کچٹ کنن و ایشا گار کنن۔ درے مردم شہ دگہ ملکاں نہ کاینت و اے ملکا گار نہ کننت، ای شہرا کچٹ نہ کننت۔ ای شہرا من و تو واسطہ بیں کہ کارا کنن۔ اگہ من و تو ای شہر ءِ بارو دلگوشی کنن، ای پہ مشما یک دودے بیت و پہ مشمئے زہگ و نسل و چکان ہم یک دودے فرہنگ جوڑ بیت۔ گڑا آ وتی زندگی تا آ پہ وتی اے کارانی واسطہ دلگوشی ءَ کننت و وتی زہگانا و وتی آیوکیں نسلا آوانا سوگاہ کننت کہ شما ہم بے بارا دلگوشی کنیت کہ اے ہلک و شہر، اے میتگ، اے دوار شمئے لوگ انت و شمئے گس انت۔ ہما حد و کاسے کہ پہ وتی گس ءِ پاک ساتین ءَ دلگوشی دارنت، پہ وتی شہر و ہلک و میتگ و پہ وتی دوار ءِ باروا ہم دلگوشی کننت۔ مئے و شمئے ملک یک ملکے کہ اے ملک ءِ تہا بازیں مردم و مہمانے رونت و کاینت۔ اگر آ گندنت کہ اے ملک انچوش کچٹ انت، اے شہر و ہلک و میتگے را کچٹ ساتگ بنت، گڑا شہ ایدنا جوانیں نامے نہ برنت۔ گڑا گہتر ہمیش انت کہ مشما باز دلگوشی کنن۔ وتی چارگرد ءَ، وتی لوگ و دوار ءَ، وتی ہلک و میتگ ءَ پاک ساتن۔ پہ پاک ساتن ءِ واسطہ بازیں ہبر ہستنت۔ اے کہ ما شما پاک ساتن و اے کچٹیں چیزانا، مثل ہما چیز کہ گیشتر شان کار گپتگ نہ بیت و آوان ہم شما گیشتر کار نہ گرن و آوان الم کہ باید گار کنن و پہ آوان واسطہ سوتن ءِ راہ انت، ایشانا سوچنش۔ اے سوتن شہ یک نیمگے جوانیں کارے و شہ دگہ نیمگے ما اگہ دلگوشی کنن، ہوا ہم گار بیت و کچٹ بیت، آلودگ بیت۔ ایشی دود پہ دوارگ ما شمارا مریض و نادراہ کنت و ناجوڑ کنت۔ پہ واسطہ کہ شہ اے کاران دیمگیری بیت، باید ایشان ءَ جوانیں جاہے بلن کہ ایش مشمئے ہند و دوار ءَ دور بینت و شہ سوتینی کہ ما انچوش وہدیں کہ آوان ءَ سوچن، شہ سوتین ہم دیمگیری بیت، ای یک جوانیں جاہے برتگ بینت، ہما ہند و جاہے کہ پہ آوان درچین بوتہ، شہ شہرداری مردمانی نیمگ ءَ و شہروالی ءَ۔ گہتر ہمیش انت کہ باز باز دلگوشی کنن۔ اے پچ و گودے کہ ما سوچن، اے پلاسٹیکے کہ ما سوچن، اے کاگدے کہ ما سوچن، ایشان واسطہ ہم دلگوشی کنن کہ ایشان سوتین ہما کس اگر جوان انت، ہما کپ دوارگ اے ہوا ہم کچٹ کنت۔ اے پہ بارا دلگوشی کنن کہ ہوا پاک ساتین مئے شمئے ذمہ داری انت۔ ہوا ساتین مئے شمئے ذمہ داری کہ ما شما الم کہ دلگوشی کنن و اے ہوا گار مکنن۔ اے ساہ و نفس کہ ما شما کشن، اے پہ مشما باز جوان انت۔ اگہ اے ساہ و نفس مشما شہ یک آلودگیں ہوائے اے ساہ و نفس کشن، بہ زوتیں وقتا مشمئے سینگ تنک بیت و ساہ و نفس کشگ پہ مشما باز سک بیت و گوں سکی و سوری و نادراہی ءَ دیم پہ دیم بیا۔ چارگرد ءِ ساتین ءِ ذمہ واری ہر استمان و ہر مردم و انسان ءِ کار انت۔ نہ تہنا اے ذمہ داری شہرداری مردمان واسطہ انت۔ آ ہم وتی حد و کاسہ اے شہرا و اے ہلک و میتگانگ تا کاینت و وتی کاران دیما برنت و صفائی و پاک ساتین ءِ باروا دلگوشی دارنت۔ اگہ مدام ما شما ہم چو ماوانیا ہما رنگ دلگوشی داشتگ بیان و اے باروا باز باز ہیالداری کنن، گڑا اے مشمئے شہر، مشمئے ہلک و میتگ، مشمئے دوار پاک بینت و پاک ساتگ بینت۔ نادراہی ہم کم بینت و مریضی و ناجوڑی۔ مریضی و ناجوڑی شہ یک آلودگیں ہوا و شہ یک چارگردے کہ آئی تہا کچٹی دور داتگ بیت، اے نادراہی و اے ناجوڑی کاینت۔ انو بہ زمستان موسما و بہ سردین ہوا نیم دیم پہ دیم ہستن و انو مشما دیم پہ دیمن گون اے آپ و ہوا۔ اے آپ و ہوا تا مشما گندگ کہ مردم پہ وتی گرم ساتین بارا اے بازیں لہتے چیز کچٹ نہ سوچنت۔ ایشانی سوتین ما شمارا نادراہ کنت۔ ایشانی سوتین ما شمارا نادراہ کنت۔ ایشی دوت روت ہوا تا و تنک و تالان بیت۔ پہ دوارگ ما شما شمی آپ و ہوا کار گرن و نفس کشن، ساہ گرن، ہمیش وت واسطہ بی کہ ناجوڑ بیان۔ اگہ اے بارا دلگوشی کنن و دیستگ بیت کہ بازیں مردم وتی گسان تو وتی لوگان تا شہ یک موٹر و ماشینی گیشتر دارن و اے زمستان وہدا مچ کار گرنت۔ ہر گجام شہ لوگ مردمانا شہ یک موٹر و شہ یک وسیلہ کار گیت۔ و اے آپ و ہوا گون ایشان ماشینانا کہ اگر گار بیان، بازیں دوتے ہوا تا تنک و تالان بیت۔ ہمے دوت واسطہ بیت کہ مشما نادراہ بین و ہوا ءِ تہا کچٹی تنک و تالان بیت و دوت ہر نیمگا روت۔ پہ بارا الم کہ دلگوشی کنن و باز باز ہیالداری کنن۔ پاک ساتتن چارگرد ءِ مشمئے ذمہ داری انت و ہمیشا یک دودے کنن۔ ہر نیمگے گندن کہ کچٹ انت، پاک کنن، پاک ساتن، سوگہ کنن، وتی کاران تہ مدام دلگوشی کنن وتی زندگی تہ کہ اے نظافت نیم شمشمئے ایمان انت۔ و اگر ہنچوش کہ سوگہ بوتہ، گڑا کئے انت کہ نہ لوٹیت آئی ایمان کامل بیت؟ ہر کس لوٹیت کہ یک ایمان کامل داشتگ بیت۔ گڑا گیتر ہمیش انت کہ اے چارگرد ءِ بارا دلگوشی کنن و پہ اے آپ و ہوا واسطہ کہ اے آپ و ہوا پاک بیت و پہ مشمئے ساہ و نپس ءِ کشگ ءِ باروا یک جوانین آپ و ہوائے بیت، گیتر و جوانتر ہمیش انت کہ پہ باروا باز باز دلگوشی کنن، وت اے کارانی بارا دلگوش بین و وتی استمان، وتی راجا ہم سرپدی دین۔ من و تا اگہ اے کارا مکنن، شہ کئے امیت است؟ اگہ من و تا کہ اے کاران دیما مگرن، شہ کئے امیت کنن؟ من و تا باز باز دلگوشی کنن۔ من و تا کہ اے دیوان ءِ بارا ہبر داتگ بیت و شما اے دیوانا گندیت و دلگوشی داریت۔ شما ہما رد کہ وتی لوگا ساتیت، وتی چارگرد ءِ بارا ہم ما شما دلگوشی کنن و پہ آپ و ہوا ءِ باروا کہ ایشا ساپ ساتن و زمستان ءِ موسم وہدا دیستگ بیت کہ باز دوت انت و آلودگ انت، گڑا گیتر ہمیش انت کہ پہ پاک بوتن ءِ باروا ہم دلگوشی کنن۔ مزنیں شہرانی تہ ہم دیستگ بیتش، چوش کابل شہرا، کندہار شہرا، ہرات شہرا، مزار و بازیں شہرے کہ ہستنت، مزنیں شہرانت و اودنا بازیں کارخانہ و شرکت ہستنت و فابریکہ ہستنت۔ آدنا بازیں دوت دیستگ بیت کہ ہوا کچٹ بیت و اودنا ہوا باز آلودگ انت۔ بے شہران تہ استمان و مردم باز نادراہ بنت، گوں راز رازئے ناجوڑی و نادراہیا دیم پہ دیم ہستنت۔ گڑا گیتر ہمیش انت کہ گوشتگ بوت و گوشگ بیت کہ وتی چارگرد ءِ باروا باز باز دلگوشی کنن۔ وتی چارگرد و اے آپ و ہوا ءِ باروا کہ ایشا ساپ ساتن و ایشا گار مکنن، شہ جوانیں راہ دیما برون۔ اگہ توانن شہ چرخ و بائسکلاں کار گرن۔ اے ماشین کہ گار انت و دوت کننت، ایشانی دوت بازیں نادراہی و کچٹیانا مان نیاما کاریت و آپ و ہوا گار کنت۔ اگہ مئے وس و واک ہمیش انت کہ وتی چارگردا پاک ساتن۔ ہرچی گوشگ بی بے بارا کم انت۔ و اسلام بید باروا ہم باز سوگہ کرت کہ ایشا ما شما پیسر دیوانہ گوشتگ بوت کہ چی انت۔ و اے بازیں ہبر دیمتر ہم گوشتگ بوت و انوں گڈسرا ہم گوشیں کہ وتی چارگرد ءِ بارا باز دلگوشی کنیت و الم ہیالداری داشتگ بیت۔ وتی چارگرد ءَ پاک ساتیت۔ پاک ساتن مئے شمئے ذمہ واری انت۔ پہ دگہ مردمے سئے مکنن۔ اگہ لوٹن کہ جوانین و چارگرد داشتگ بین و مئے و شمئے مردم کہ ناجوڑ ہستنت، آوانی ناجوڑی گیشتر مبیت و آوانی سینگ ءِ تنکی گیشتر مبیت، گڑا آپ و ہوا ءِ باروا ہم دلگوشی کنن کہ شہ ہما وسیلہ و شہ ہما ماشین و موٹر کار گرگ کہ دوتش کمتر انت و دوت ندارنت و دوت کم مکنت کہ آپ و ہوا کچٹ نبیت و یا آلودگ نبیت۔ بے بارا ہرچی کہ دیوان دیما برونت، ہرچی کہ گیش دیوان بیت، باز ہم کم انت۔ و ہمے حد و کاسا کہ گوشتگ بوت، امیتے کہ ہیالداری بیت۔ بہ ہر دیوانے گوشگ بی کہ مدام وتی چارگرد ءِ باروا، وتی آپ و ہوا ءِ باروا دلگوشی کنن۔ ہر جاہ کہ نشتگن، وتی کر و پاناد وتی لوگان تہ یا وتی کاروبارن جاگہ کہ نشتگن، آدنا یک یک دانگ درچ یا گل برن گوت، اودنا وتی ادنا پانادا یک یک پل بلن کہ اے ہم آپ و ہوا تصفیہ کنت۔ اے درچ کہ ما شما گندان، اے آپ و ہوا باز کٹوک و ایشا پاک کنت و پہ ما شما ایشا پاک ساتیت۔ اے درچانی بارا ہم دلگوشی کنیت۔ بعضی مردم ہست کہ بے شہرانی تہ روانت، ہر جاہ کہ نشت یک چیزے وارتنت، آئی پوستا و آئی ہما مانو کنا، ہمادا دور دینت و دگہ ہیالداری نہ کننت، درچانی پانا دور دینت، یا کہ چہ سیگار یا شہ دوت و شیشان کار گرنت و آوانا بہ ما چارگرد تہ دور دینت، بہ درچانی پانادا، بہ پلان و گلانی پانادا۔ اے ہما است کہ ما شما نپس کشن و پی آپ و ہوا جوانین کار دارن و ایشا مشما ہم پہ مشما کار انت و شی کار گپتگ بیت۔ شہ ہمے آپ و ہوا، ہمے درچ و ہمے پل و گل ہم کار گرنت و ہام نپس کشنت و ساہ دارنت۔ اگہ ما و شما بے بارہ دلگوشی مکنن، بازیں خطا و اشتباہ و گناہ ما شما کرتگن، ہم وتی حق ءِ تہ و ہم وتی چارگرد حق ءِ تہ و ہم وتی استمان و وتی راج ءِ باروا۔ شرپداریں گندوک و چاروکاں، امیت کہ دیوان و اے پروگرام پریام شمارا دوست و پسند بوتگ بیت۔ باز باز منتوار شہ شما و ہمے شہ وتی ہمراہ کن کہ دیوانا پہ شما بریبر کرتت و گوں شما اتنت و شما وتی بلوچی پروگرام سیل کنوک و گندوک اتیت۔ دیوان بہ گڈ سرا رستہ و ہمے دنا شہ شمئے حضور و شہ شمئے خدمت ءَ خداحافظی ءَ کنیں۔ وتی دراہ سلامتی ءِ ہیالداری ءَ باز کنیت تا باندے دیوانا و پروگراما از ما روٹین ہما یکیں دریں ذات شمئے ساتوک۔ مہروانے تو منی پاکیں خدائے، مہربانو، مہروانے تو منی پاکیں خدائے، بادشاہے کل جہانے تو منی پاکیں خدائے، مہربانو، مہروانے تو منی پاکیں خدائے، مہربانو، مہروانے تو منی پاکیں خدائے۔ قدرتانی بادشاہے، با کمال و با جمالے۔ قدرتانی بادشاہے، بادشاہے، قدرتانی بادشاہے، با کمال و با جمالے۔ گپ نبی تئی پاکیں شانے، تو منی پاکیں خدائے۔ مہربانو، مہربانے، تو منی پاکیں خدائے۔ مہربانو، مہربانے، تو منی پاکیں خدائے۔ زند بخشے تئی رضائیں، یا برے ہم تئی لوٹے۔ زند بخشے تئی رضائیں، یا برے ہم تئی لوٹے۔ مالک تو ساہ و جانے، تو منی پاکیں خدائے۔ مہربانو، مہربانے، تو منی پاکیں خدائے۔ مہربانو، مہربانے، تو منی پاکیں خدائے۔ تو مئے خالق، ما گناہگار، بخش تو مارا پاکیں اللہ۔ تو مئے خالق، ما گناہگار، بخش تو مارا پاکیں اللہ۔ صدقہ پاکیں قرآنے، تو منی پاکیں خدائے۔ مہربانو، مہربانے، تو منی پاکیں خدائے۔ مہربانو، مہربانے، تو منی پاکیں خدائے۔ چاراں کارستاں تئیگاں، مارا دراہیں قدرت۔